Assalamu alaikum wa sallam à Moussaline. Et Micron rendu un cours sur Telnet sous open source Red Hat entreprise Asphalt. Bon, نعطي configurer Telnet. Telnet هو كيسمح لنا باش نكونفيغوريو لي زيكيبمون ريزو أو لي ستاسيون باغ ان ديستانس. مثلا واحد الادمينستراتور كيجيري الريزو ديبلاصا مثلا يعني كانت سوسيتي خدام فيها مثلا فاس ومشى ديبلاصا مثلا في اكادير. بون و لا سوسيتي ديالو الريزو ديالها مثلا طاح اون بان وقع شي بروبليم وخصو يتدخل هو باش يدخل ميقدرش يمشي يسافر، يعني خصو بزاف د الوقت، يعني واحد يعني نهار ديال السفر هذا باش يوصل. اشنو غيدير؟ يعني يقدر يكونفيغوري par accès à distance seulement et reçoit une adresse IP. Bien sûr, il loge un mot de passe avec la forme et tout. Bon, je pense qu'on fait CloudHat. Maintenant, on va dire l'installation d'Internet, application, paramètres de système, ajouter, supprimer des applications. Ensuite, on va le serveur de réseau RT, le détail, un cocher Telnet serveur, voilà. Ensuite, on va fermer, on va mettre à jour, continuer. Voilà, valider, quitter. Maintenant, en installant le terminal serveur, maintenant on va le configurer. Entre cd/etc cd exin ett.t ls. Voilà, on fichier telnet zdndino on v ethernet. Déjà telnet déjà activé dans default on, يعني aucun configuration غنديرها, seulement on ajoute le port غندير فيه 23 et le port ديال Telnet هو 23 غادي port est égal 23 échappe l'amion et non exclamation. Bon, on enregistre ça. Maintenant on démarre le service, les services exin ett restart. On a déjà dire maintenant et on va démarrer. Bon, maintenant ajouter utilisateur باش accéder ليا لهاد serveur Linux mon accès à distance. Bon, on a ajouté utilisateur user added طارق password طارق. نعطيه mot de passe من عندي azerty, on confirmer azerty. C'est bon, on va créer utilisateur سميتو طارق. Maintenant on va tester واش خدام Telnet ولا لا. غنمشي par exemple XP هنا غندخل démarrer CMD ندخل console. Bon, on tape le commande Telnet, ensuite on dit open, on va taper l'adresse d'un serveur اللي غادي ندخل ليه, soit routeur soit serveur, n'importe équipement اللي باغي نكونفيغوريها. Bon, allez non, tape 8.8.6. هنا impossible nouvelle connexion de port. Bon, ça دي شي مشكل هنا. أنا on vérifie. Bon, أنا on vérifie, on dirait services de restart. أنا on tester le client. On va dire open. واحد. Voilà, on ندخل ريت entreprise Linux as غير يصفار. هنا لا فيرسيون ديال الكيرنل ديالو. انا غنطابي لونجين يعني utilisateur طابيتو طارق باسورد وازيرتي. فوالا انا دخلت
utilisateur تاع بريمير كنطابي اي كوموند cd سلاش نجي ls يعني باش نشوف لي راسين نقدر ندخل cd fpt يعني اي حاجه نقدر نديرها بحال انا جالس في البيسي كنكونفيغوريه ls اكسيتيرا. هنا واحد البروبليم ان الترنت مكيقبلش الكونت ديال سوبر اوتيزاتور. انا نخرج فوالا غنطابي اوبن غنحاول تكونكتا بالروت ولكن جو بونس با ما غاديش تكونكتا ليا. علاش؟ لحقاش ان الترنت ماشي سيكوريزي. غنشوفو الحصه الجايه ان شاء الله الكور ديال اس اس اش يعني اس اس اش يعني سيكوريزي على الترنت باسكو الترنت كيصيفط لي كوموند يعني اي حاجه طابيتها مود تكست كلير بو اس اس اش. لا اس اس اش يعني اي حاجه طابيتها كتكون كريبتي اونتر كليون مع السيرفر. بون غنحاول ندخل بالروت نطابي المودو باسورد فوالا. او لوجين انكوريكت هو يعني لو كونت صحيح ولكن ما يقدرش يتكونيكتا بالروت. علاش؟ لحقاش انه يفوا يتكونيكطاو يقدر شي واحد يعني في الريزو يشوف الترافيك ديال الريزو يقدر كابتي يعني لي باكي وياخد لو مود باس تاع الروت. سي بور سولا كاين واحد الطريقه يعني باش ندخل الروت. يعني شنو كندير؟ كنطابي لا كوموند تاع سويتشين. بون غنعاود ندخل بطريق وندير مودو باس ازرتي وصلت هنا غادي سويتشين يعني غادي اس اي روت من بعد غادي باسورد فوالا. ماتنون دخلت بالروت يعني غندخل بيوتيزاتور غادي عاد يمكن ليا ندخل بالروت. ميمكنش ندخل بالروت يعني في لا بروميير فوا ديال كونيكسيون تاع النت. بون كنتمنى ان الدرس ينال في اعجابكم والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.